ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں ٹھٹھے ما خبر ڈیندا ہالو ٹھٹھے شہر جی اگر محلا گڏواڻي سرائي پاڙي میں غريب هاري حاجي سرائي جي گھر کي اچتو با وڪوڙي وئي الله تڙ سڑي رکھ تھي ويو اطلاع باوجود فائر بريگيڈ نه پهتي انتظاميه بي خبر پاڙي جي ماڻهن وڏي همت جو مظاهرو ڪندي با تي ڪنٽرول ڪري ورتو ان موقعي تي متاثر هاري حاجي سرائي صحافين سان ڳالهائيندي چيو ته خدڙن جي مڙ وٽ سڪل نڙ ۽ ڪانن کي ڪنهن با ڏني هئي جتان با جا شولا اسان جي گھرن مٿان اچي ڪريا ۽ سڄي گھر کي با وڪوڙي وئي جيڪي وڌندي منهنجي پٽ جي گھر کي به پنهنجي لپيٽ ۾ آڻي چڏيو جنهن تي پاڙي وارن وڏي همت ڪري با وسائي جڏهن ته گھر اندر رکيل سامان ايل اي ڊي ٽي وي کٽون هند بستر نياڻي جا رکيل سونا زيور 50,000 کيش ۽ ٻيو ضرورت جو سامان سڙي رک ٿي ويو هن چيو ته هيڏو وڏو واقعو ٿيو آهي پر اڃا تائين فائر بريگيڊ جي گاڏي نه پهتي آهي هن ڊي سي ٺٺو محمد عثمان تنوير چونڊيل نمائندن ۽ ٻين وس وارن کي اپيل ڪئي آهي ته اسان جي مدد ڪئي وڃي مزید خبرون اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com